نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلام تخاترتي نبات ميديا كما يكنيهم كما يعلقهم بززل لهم سلام عنا نعهم يهون نابلنا لما عدون كم تلموت سفل علي تحس تهزلهم مدبات كلنا قد ميجن شير لايك سبسكرايب ناقبرنا نزي يوتيوب channel لاب معباي إلى يتكاخنبل بزا قطامزي نمحسنكم كالزغتنا نبار بزا نايكبور بريزيدنت إسياس أفورقي حصر زبالة تقدمة لكتمي مدباتنا عن جمرنا سناي مكتتاب حدن حمسة تايجر مسحال أخران صورنا بلسا نبر ود نبري تلاي ود دنبسا ود عبروبا ود روبا مرب أتصنعتات كيلو وتروز الربارب تايجر كساد إكا جزا حمله تايجر زبان سبعو وقع مفله أبشي قرز غلع برهان قطو انباحي لزنقو السيط عمدنسو أرحات عدا قلاي قوبتات زقاتسو تايجر نهلا وين استخف لمبا قويتا جركان مسلو زيه حراي نزغري وهلو هندا يوم زبخررو زي تبعتاي زغونه جيغنا زغونه سواي ادمنت عنان اب زلها يكبر بريزيدنت حضر إيرترا اتو إسياس أفورقي حراي نابت زغصل مدب كنحلف تخاتاتلتي نبات ميديا نزا فيديو زي اخسكينا بخون كبلامو نكتاتلا أول استقال سو بروباغندا نعها خب تقرأ شو يقولها. نقدر كنا خب تقرأ شو قال لك إحنا بنبي تقرأ أنا نسيت هذا حساب أمان. حساب كتب الجيركا. أمان كلهم قبل بس تقرأ لا. راح تقرأ شو بيوكا تقرأ شو بيوكا ما أسكت تقرأ نيران. أنا كو قبل بس بتقرأ إذا كانوا قبل بس تقرأ أنا أقول أي شو قلنا خيالنا. أول كا قبل بس تقرأ يلا لبس تقرأ ديسمبر. سوي مكاتب زي لهذي بينا مردي وبينا إحنا هم تجارب زي لها أول كم سوينا كل بوليتيكا أنا يهمنا حسكان مثلا أول كم سوي أول سنة تجارب أنا ما نكسب كلني بدمس أول بفروباغندا أول سوق بوليتيكا لنا جمل أول سعيد ناي بحق جيجناي تبعتاي زغونه سواي بحان تغلع زغل عمتات زهانة وصغير كان يفش كلنا بوليتيكا بحان تغلع كابتا زنبروا سفر باريروم أديس أبا خمسة عقاب وغيرهم حجتاي دبقلو أب حزب تقرأي أب لبينا سفيرنا زلنا نمبر أب مريتا يكونن كبل جمير الله جينا قلولا آتي ومالا بمولهم حرر إلى يمزلو أول سعيد كم تسولو زلها أب مريت رايزي كونه أب بايتا رايزي كونه أب لبتو غارون بوتا رغيبو آتي الله كابون يوصا كالله أب مريت أوصيكاني أتي أب لبت بلاد الله أب لبون آتيلو أب لبون سفير الله بزح إذا سكفنا قريب الكان أب لب حزب تقرايون كاتو جميل الله زياون كوصاكاي بزح زشكر يكوننا أول سعيد كاله الناس غس كان غير نسمع وجههم بزحنا قريب الله ترازق قوم ويزن قاسقس زخونه يكون اكل ابتاكل الكيرئ اطنقيقو كمزلو حبريتا بصيحنا لهم ازي بجنرال تادسه ورده زمراح زلو غزيو ممحدار تግራይ مبار زخونه انصار منግስት ኤርትራ ዝቃወም ሰብ ابتاكل الكيرئ ናብ ዝተፍላሊ ከባቢታት ታክልል ዝርከቡ አካላት ጸጥታን ፖሊስን ካልኦት አካላት መንግስትን ሓብሬታ ከም ዘመሓላለፈውን ይንገራሎም እዚ ምዕባለታት እዚ ዝርአ ዘሎ ኣብ መንጎ ህዝብታት ኤርትራን ትግራይን ዘሎ ዝምድና ናብ ንቡር ንምምላስ ብኽልቲ አንፈት ምንቅስቃሳት ጀሚሩ ከም ዘሎ ኣብ ዝሕበረሉ ዘሎ እዋን ከምዚ ዓይነት ምንቅስቃሳት ሃዋኺ ክኸውን ስለ ዝኽእል ዝኾነ አንጻር መንግስቲ ኤርትራ ዝቃወም ወይ ዝንቃሳቀስ ሰብ ካብ ኤርትራ ይኹን ካብ ካልእ ከባቢ ኣብታ ክልል ከይረአዩ ብትሪ ኣጠንቂቕ ዘሎ حراي كم زي كنسمعن كنكاتاتلن صنحنا يتخاتاتلتي نبات ميديا بعلو من كزارو جميرو مالو اب تግራይ بايتا زبحالي بلومن اب تግራይ سفر زبحالي بلومن بوقعي تحبيرهم يوم او زخونه يكون انصار ኤርትራ زخونه ፖለቲካ خسرحو فقادي بلومن እሱ ጥራይ ማዓስከይኑ ዋላ ኣብ ክልል ዓፋርን ክሰግዎም ጀሚሮም ኣለው ቦታ ዝባሃል ይብሎም ሓንቲ ክገብርዋ ዝኽእሉ ኣብ አዲስ አበባ ተዓቂብካ ኣብ ትሕቲ ኣብ ኮንካ ንሱ ብዛሃበካ ትእዛዝ ኣብዛ ደገ ኮንካ ኣብ ስክሪን ወፂኻ ብዛዕባ ኤርትራ ሕማቕ ምዝራብን ስም ህዝብን ኤርትራ መንግስትን ኤርትራ ንምፅላምን ኣባያም መጠረሻ ክዕቆቡ ካልእ ዝገብርዎ ነገር የለን
مسابق خوينا خنا عسكرينا نات وتهدرات كونينا انت لهم كا مرجعهم يصقم دبال يلن اتزغرم ግን እዞም ግብረ ሽባራውያን እንታይ ይብልለው ኣወል ሰዒድ ንትግራይ ኣትዩ ምስተባሃለ ነተጋሩ ክንቃለ ሰኩም ኢና ሁሉን ጀሚሮም ኣለው ሕጂ ተቃልሲ ካብ ኤርትራ ወፂው አንጻር ተጋሩ ኮይኑሎ ማለት እንታይ ብሎም ኣለው ምስ ኤርትራ ዝኾነ ርክብ ጀሚርኩም ዘለኹም ኣቃርጽዎ እንተዘይ ኮይኑ ግን ንሕናውን አንጻርኩም ክንቃለስ ኢና 00 እንታይ ሕጂ ምስ ጌታቸው ኮይኖም ምስ ኣቢ ብልጽግና ኮይኖም አንጻር ትግራይ ክሰርሑን كواغون مالتي تناتهم حسب نسمع ودزن اكيبو موصيم አለው ሰላማዊ ፖለቲካ ትግራይ ዝነበረ ተደፊ ወጻሉ ናይ ሚዲያ ቃልሲ ናይ ራውንድ ቴብል ቃልሲ ዝነበረ ተደፊ ወጻሉ at the end of the day ka ሻዕቢያ አጀንዶ ዝገበረ ንዓና ብጻይና ዚያት ንጽራሉ ሻዕቢያ አጀንዶ ዝገበረ ንዓና ብጻይና አነ ኣብ ግዜ ኩናት نزمتولم زل خشبات يفوتوا مير حجيجن بتاناتي كومبرومايز بلا مسمر يمسك شيشة تركب زلو وسب هذا عند بحسب بلينا ستين أخوهم لا تخبر لنا قبل من يوم سعر أنت سعرنا تأواج في التيا سيمبل تأواج في التيا سعر أنت سعرنا كم تنساتو مع بوليتيكا إرترا كم دلنا يمزقاتو زلو جرين لايت يهونا لو بوليتيكا تدركنا هريانا مرجعنا خندبر اوكي ولا فنتنا خندبر يا ايدا حنف تግራይ نا ፖለቲካ خنس تግራይ እንተገበር ጾምዶና خنገብርና እንተይሎም ጾምዶና ትግራይ خنገብር بግልጽ ይዝብላ ግልጽ خنገብር እዮም ደፊኦምና በዚ ጾምዶ ስለዚህ ንሕና ከዓ ሓፈሻው ዝነበረ ናይ ሰብኣዊ ኩነታት መስመርና ከም ዘለዎ ኮይኑ ፖለቲካዊ ሕርያና ናይ ሪኦት ዓለም ሕርያና ትግራይ ክንጽል ነው ቀርማት አዋጅ ገርካ ወሰደለ ያ ሩድ አሰላልፋና ከዓ ንጽልኹ ምክንያቱ ጾምዶ ዝብላ አሰላልፋ መጽዩ ኣብ መድረኽ በዓል ስልጠነ ዝዋርዱሉ መስመር መጽዩ ነው ትግራይ ያ ኣብ መድረኽ ንስልጠነ ዝኽብር ሓይል ክመጽ ትግራይ ከዓ ንቡር የለን ከውዝ ባህል ነገር የለን ካብ ኤርትራ ተሰቢኩም ካብ ትግራይ ተሰቢኩም ሓንቲ ተሪፋትኩም ዘላ ማዓስከር ሄጀ ኣብ አዲስ አበባ ኣብ ትሕቲ ኣብ ኮንካ ዓስከር ካብ ምስራሕ ካብ አቡን ካብ አዲስ አበባ በከመይ መንገድ ትወጽኡ ተታሒዙ ዘሎ መደብ ኣብ ቀረባ ግዜውን ካብ አዲስ አበባ ክትወጽኡም ክትስጎብዮም ስለዚ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ናብ ከምዚ አንፈት ሰላም ክኸይድ ምስ ጀመረ بمولهم قصم تكمسيلو تريو دلهم بتعمي قويهم معناه السلام يدلينهم السلام زدلين تاي أبو كيناتن حجر قرن أسي نعاهم زربهم كم تزحالة في جزيرة تجراي تعوت النابلكا باسم حزب تجراي هافت مخابات باسم حزب تجراي دولارات مخابات كم زبها ليلن مس حزب تجراي كوينا زبها ليلن إيرتران تجراي حجي ناب دماو كوينات ساعات والو تاريخ كويني يلن كم زبها النجار يلن نتجارب نقالة سكومينا مسابق خيرنا ونانصاركم كن العالينا الكامل لها بعلم قاهم من لسرقة صبغ غيره ما يشوفون دلوا بزم حبرة وميديا أول سعيد ون ملي سلكاني صبغ غيره سلاز فلتك ناب أول سعيد كنا بلينا تقاطع 30 وات ميديا صبغ غيره ملسي ونير أفعو تزرعيو إزعجي كابتن فتسمو أخلهم زحرهم سلام تبلقال نزي فتسم سرح تقلولاته ودسب بيوتو قاصلن كله ريخم زيت فولطون تخونكم رايو اب غوص زولو زغن حنا حسادا رايو سلام ناغاننت باريع مو انه يلبلب انا دما تقند زخلا سرح مقلاو اغاننتي ما بحقي غوصو كسل مسيلو غمزر يدلنا اذا سلام ጮራ ብርሃን مستبهلت بتعميم غويهم او دامتون كم زحلفه غزي ترانايو صليم تخدينا يا محليفهم كابز زغفه قلولاو يلن كابز زخفع غرغر يلن ناب كالك نبل تخاتاتلتي نبات ميديا اب زحلفه غزي نحرينا بزحات زوم فتحين كالسينا زولو دلو زم شبراويان اب تግራይ ደቀ አንስትዮ ከም ድላይ ካዩ ብዙሓት ደቀ አንስትዮ ክትረክብ ትኽእሊኻ ጓል ደኸነ በካዚያ ደኸነ ምጻልካ እናበልዮም ዘምሩጽና እናበሉ ይዛረቡ ነይሮም እስከነዛ ቪዲዮ እዚኣ ከዓ ንከታተላ መልሲ ተዋሂቡሎ እዚ ሳብ ኤርትራ ክኸውን ምኽኣለ ዶ ንስማዕ እያ
شيم حزي ترخيب كاده حزب تقرأ مزح معات حجات مالسي زي تاشي وارد فيها مالسي تاشي شرط هاي بني بقى حنت قالنا هن بكا قلبلني تاشي مقبر وغرا حنت خن بكا قلبلني ها أحرى خمسة حزب كم زي مالسي تاشي مالتي زي كم زي سيف قبري وقت قاعد لنا برس انا شو عترهم فتنا خمس لك أبجزع عدها خوينو بأول التجراي يا ياس بيزا خويننسي قال كنه بكايلو مني إتا بالرخز بلوا سلفع جازيت أنيا نجزع تفطرة يقيع له خمزلو زيت فلت سبيتي كتصف عني روادو ينبران نعاي ملكت بزاول كيجن نير تراويت قال انستيتي كومو إلوانيرون تزغون لومي أبتحت صحي وساوساي محلون إزي FWC يا أخي حزب إرتران حزب تجراين متصاوت مهيمان أيكونن نو مور هراي كم زغن سمعن كنكاتاتلون صنحنا يتخاتاتلتي نبات ميديا أبي إرترا خينو بزعبا دك عنسي إرترا كم زي لخوا رازي أيكيلني إرتراويت قال نسيتي كبرتيا كبرت اللوا سلازي تقارون بستغالكم متن دك عنستيهم أخبرو كم زيهم زعبا سولو بعلوغات عبتي أبعدهم مزيهم كم زي جيرمون بأوالدكم كزارو خلو سغم بالغون زحفري سلازي بدهر حجي زغانا يغن تعقص تغلوكم يقولون كم زيهم زعما سولو نورامات سبعت نابزغت المدب كان حالف تغاتاتلتي نبات ميديا حتى تازوات أنيرو منقص يطرا مسحوا حتى غينون آبه قبتليو قال ما لازم بهالبوزح زرباتات مالسة وهيبو أنيرو نباهم كنبلو هذا وجن هو حت مس إرترا وجين الله إرترا نفانو تحبزو مالا بدهر إرترا قبسي سعودية وزته اللوا تتهلو لو مودعته يقولون كفلت زلوا حكتات صقاتات مريت بحرن دسيتاتن أبزحوز عبدالله حزب إرترا زيناتو بهيدون تنميتنا يفلتن التاريخو توريرون بر وريرو زبل سياف زانتا يركبون بغلط بريزيدنت إسياس أفوركي زيناتنا أين دلن ناتنا أين هبن فروت متكوليو كل زخونة إرترا كابتلوبيين كومشن دوب استحانصاصن استملكتن أب كارت عالم سفرن أهبراو دوب وصاي زحازتو ناي زخونة يكون وجن سدري مريت يملن إرترا أوشتاو قداي هاجرات زبانا إثيوبيا السودان الصومالي خون كالق الكأتيا نحدو وجن دقيفا نتخالق تتقع ربحا كونا دليتن شوهاتن يبلان سلازي ملسي تواهيبكم على تي إرترا مسحوحات كوينا وإرترا فريحة خمس كوينا كوينات كفتريو ناب حوحاتن شعبيان 4 كيلو خمسيوم كوينات خفتيوم خمس بحالين إرترا مريت حزاب وريرات بلوز اللهم كا عبتي ناتا جزاءتها وحدنا تعدلا سلازي صغيركم أعرفكم صغن تبالكم تمراتي ملس قبلكم يتخاطتلتي نبات ميديا أبزي فتا ديري زبهال نيام حارنيا بزعبازي ناي تقامتنا إرترا أب كلتشحن سلستنا بهواسا زنبرن نعوز ملكت صبصابا وصيام نيرم نابخم قبله سناي مكتتال የኤርትራ ተቋሚ ድርጅቶችን የኢትዮጵያ እንቅስቃሴ በተመለከተ ከሚጠቀሱ እውነቶች አንዱ በ2003 ዓ.ም በሐዋሳ ከተማ የተካሄደው ኮንፈረንስ ነው። ለ10 ቀናት የተካሄደው ይህ ኮንፈረንስ በተለያዩ ሀገራት የሚገኙ ከ500 በላይ ፖለቲካ ድርጅቶች፣ የሲቪክ ማህበረሰብ ድርጅቶችና የወጣቶች ተወካዮች የተሳተፉበት ነው። የኤርትራ ዲያስፖራ ማህበረሰብ የተቃውሞ እንቅስቃሴዎችን በተመለከተ በ2015 ዓ.ም የታተመ አንድ ጥናት በሐዋሳው ኮንፈረንስ ላይ 21 የፖለቲካ ድርጅቶች መሳተፋቸውን አስፍሯል። በጃፓን ቶኪዮ ከተማ የሚገኘው የኢትዮጵያ ኤምባሲ በወቅቱ በድረገጹ በወጣው ጽሑፍ ከ30 በላይ ፖለቲካ ፓርቲዎች በኮንፈረንሱ ላይ መሳተፋቸውን ገልጿል። የኤርትራ መንግስት ለመገልበጥ የሚያስችል አብይ ስልትን ለማጽደቅ በተካሄደው በዚህ ኮንፈረንስ ላይ በወቅቱ የኢትዮጵያ ህዝቦች አብዮታዊ ግንባር ኢህአዴግ ጽህፈት ቤት ኃላፊ የነበሩት አምባሳደር ሬድዋን ሁሴን እንደተገኙ የኤምባሲው ጽሑፍ ያስረዳል። አምባሳደር ሬድዋን በኮንፈረንሱ መክፈቻ ላይ ባደረጉት ንግግር ኮንፈረንሱ የኤርትራ ተቃዋሚ ኃይሎች ልዩነታቸውን እንዲፈቱና ስምምነት ላይ እንዲደርሱ ይረዳል የሚል እምነት እንዳላቸው እንደገለጹም በጽሑፉ ላይ ሰፍሯል። هراي كسام حجي انتاي زبلنا دله تخاتاتلتي نبات ميديا ازي ايرتران تقاوم خمس جيرا نخصاي حوحات تدقفالا كومون نام حرات تدقفالا انصار ابي
ዝበሃል ዘረባታት ብዙሕ ንሰምዕ ኣለና ንሶም ዝገብርዎ ዝነበሩ ካብ 2003 ግን ኣብዚ ፈታ ደይሊ ዝበሃል በአምሓርኛ ወፂኡ ኣሎ እንታይ ይብለና ዘሎ ኣብ 2003 ኣብ ሃዋሳ ኮንፈረንስ ከም ዝነበረ ነዞም ኤርትራውያን ተቃወምቲና ዝብሉ ኮንፈረንስ ከም ዝነበረ ኣብኡ ከዓ ን10 መዓልታት ከም ዝተዛተዩ ዘተ ከም ዝገበሩ ብዛዕባ ኤርትራ ከመይ ጌርካ መንግስቲ ክትግንጥል ከም ዘለካ ኣብቲ ዘተቲ ወይ ድማ ኣብ ሃዋሳ ከባቢ 500 ዝኾኑ ሰባት ከም ዝተሳተፉ ይነግረና ኣሎ ማለት እዩ ብዛዕባ ፖለቲካ ኤርትራ ኣብ 2015 ዝተካየደ መጽናዕቲ ካብለና ኣሎ ኣብቲ ግዜ ዝተሳተፉ 21 ዘይኮኑ 30 ፖለቲካዊ ፓርቲታት ነዛ ኤርትራ ነዛ ንፈልጣ ኤርትራ ልዕሊ 30 ፖለቲካውያን ፓርቲታት ኣብ ኢትዮጵያ ኣብ ሃዋሳ ኣብ 2003 ኣብኡ ኮይዶም ተኣኪቦም ነይሮም መንግስቲ ንክጉምጥሉ ብጣዕሚ ኢኻ ትገርም ብጣዕሚ ዘሕዝነካ ኣብቲ ግዜ እቲ ኣብ ጃፓን ዝነበረ ዘውፅኦ መግለፂ ይብለና ዘሎ 30 ፓርቲታት ከም ዝነበሩ ናይ ኤምባሲ ኢትዮጵያ እዚ ሬድዋን ሁሴን ዝበሃል ከዓ ኣብቲ ናይ መኽፈቲ ቃል ኣብ ዘስማዓሉ ግዜ ከዓ እንታይ ኢልዎም ፍልልያትኩም ኣፅቢጥኩም ብሓባር ክሰርሑ ኣለኩም ፍልልያትኩም ኣፅቢጥኩም ከዓ ኣንጻር መንግስቲ ኤርትራ ክትቃለሱ ኣለኩም መንግስቲ ክትጉምጥሉ ኣለኩም እናበለ መደረ ወይ ድማ ዘረባ ኣስሚዑ ነይሩ ብለና ኣሎ ንኸይድ ንስማዕ እዩ የኤምባሲው ጽሁፍ የኢትዮጵያ ህዝብና መንግስት በኤርትራ ሰላምና ዲሞክራሲ ለማምጣት ለሚደረገው ትግል ድጋፍ እንደሚያደርግም ቃል ገብተዋል ሲል የአምባሳደር ሬድዋንን ንግግር ጠቅሷል። ለሐዋሳው ኮንፈረንስ ዝግጅት ለማድረግ በአዲስ አበባና በቢሾፍቱ ከተሞች በተካሄዱ ስብሰባዎች ላይ የተሳተፈው ጋዜጠኛ ካሊድ አብዱ የኤርትራ ተቃዋሚ ድርጅቶች በአዲስ አበባ እንዲሁም እንደ አዲግራትና ሽረ ባሉ የትግራይ ክልል ከተሞች ጽፈት ቤቶች እንደነበሯቸው ያስታውሳል። ስለዚህ ኣብቲ ግዜቲ ንዖም ዝጥርንፍ ዝነበረ ከዓ እዚ ኣብ ሽወደን ኣሎ ዝብሎ ዘሎ ካሊድ ዓብዱ እዚ ንዖም ዝጥርንፍ ነይሩ ንዖም ዝመርሕ ዝነበረ እዚ ካሊድ ዓብዱ ዝብሎ ዘሎ ካብኡ ሓበሬታ ከምዚ ኢሉ ሂብና ኢሉ ይዛረብ ዘሎ ንኸይድ ንስማዕ እዮ። በአሁኑ ወቅት ስዊድን የሚገኘው ጋዜጠኛው ጽፈት ቤታቸውን እንዲያስተዳድሩ በየወሩ ከመንግስት የሚሰጣቸው የተወሰነ ገንዘብ ነበር። በተለይ ደግሞ መሳሪያ አንግበው የሚታገሉትን ይረዷቸው ነበር ሲል ለቢቢሲ ተናግሯል። ስለዚህ ከምዚ ንሰምዖ ዘለና እዚ ኣብዚ ግዜ እዚ ካሊድ ዓብዱ ዝበሃል ዘሎ ኣብ ሽወደን ዝነብር ዘሎ ማለት እዩ ነዚ ናይ ተቃዋምቲ ውድማት ገንዘብ ተሰሊዕሉ ወርሓዊ ባጀት ተሰሊዕሉ ነዘን ተቃዋምቲና ዝበሃላ ልዕሊ 30 ውድባት ይኾና ካብኡን ዘኒ ዓፋርን ኩናማን ብፍላይ ብኣፅዋር ዝምልከት እውን ገንዘባዊ ሓገዝ ወይ ድማ ደገፍ ይገብር ከም ዝነበረ በቲ ህወደግ ዝህቦ ዝነበረ ገንዘብ ማለት እዩ። የኤርትራ ተቃዋሚ ድርጅቶች ከኢትዮጵያ መንግስት የገንዘብ ድጋፍ ያገኙ የነበረው ባላቸው እንቅስቃሴና የሰው ብዛት ተሰልቶ እንደነበር የሚያስረዳው ካሊድ በዚህ ምክንያት የአፋርና የኩናማ ብሔረሰብ ታጣቂዎች ከሌሎቹ ድርጅቶች የበለጠ ድጋፍ ያገኙ እንደነበር ይገልጻል። አፋሮችና ኩናማዎች በብዛት ሰራዊት ስለነበራቸው እነሱ የበለጠ ይረዱ ነበር። ስለዚህ እዞም ዓፋርን ኩናማን ዝበዝሕ ሰራዊት ወይ ድማ ዕጡቃት ስለዝነበርዎም ንዕኦም ብዝያዳ ሓገዝ ይገብረሎም ነይሩ። ይህ ደግሞ በብሔራቸው ምክንያት እንደሆነ ተደርጎ ኢህአዴግ የብሔር አቀንቃኝ ስለሆነ እነሱን የበለጠ እየደገፋቸው ነው የሚል ክስ ከሌላው አካል ይቀርብ ነበር ሲል በወቅቱ የነበረውን ሁኔታ ያስታውሳል። ይህ አካሄድ ዛሬም የቀጠለ ሲሆን የኤርትራው ተቃዋሚ ኃይል ብርጌድ ንሓመዱ የአዲስ አበባ ቢሮውን ለወታደራዊ ማዕከላዊ ጽፈት ቤትነት የመጠቀም እቅድ እንዳለው መግለጹ የሚታወስ ነው። ይህንንም ተከትሎ የባህር በር ጥያቄያችሁን እኛ እንመልሰዋለን ማለታቸው ይጠቀሳል። ስለዚህ ከምዚ ክንሰምዖን ክንከታተሎን ፀናሕና ኣብ መጨረሻ ከዓ ተመሳሳሊ ከምቲ ኣብ 2003 ኣብ ሃዋሳ ዝተካየደ ኮንፈረንስ ንዕኡ ዝመሳሰል ሕጂ እውን ብስም ብርጌድ ንሓመዱ ኣብ ኣዲስ ኣበባ ወታደራዊ ቤት ጽሕፈት ክኸፍቱን ኣድላይ ዘበለ ሓገዛት ክግበረሎምን ከም ዘለዎ መንግስቲ ኢትዮጵያ ሓበሬታታት ይወፅእ ኣሎ ኢሉ ይዛረብ ዘሎ ማለት እዩ። እዚ ከዓ እንታይ ስለ ዝበሉ እዮም ሓገዛት ክግበረሎም እንታይ ስለ ዝተደልየ ወታደራዊ ቤት ጽሕፈት ኣብ ኣዲስ ኣበባ ክኽፈተሎም ዝድለ ዘሎ ባዕሉ መሊስዎ ኣሎ ብዚ ፈታ ደይሊ እንታይ ይብለና ዘሎ ናይ ባሕሪ ሕቶኹም ባዕልና መልሲ ወይ ድማ መዕለቢ ክንገብረሉ ኢና ኢሎም ምስ ኣብይ ተወዓዒሎም ስለ ዘለው ወታደራዊ ቤት ጽሕፈት ዝኸውን ቦታ ክወሃቦም ወይ ድማ ባይታ ናይ ቃልሲ ክወሃቦም ይፅዕረሎም ኣሎ። እዚኣ እናገበረ ግን ካብ ትግራይ ተሰቢቦም ካብ ዓፋር እውን ይስጎጉለው ስለዚ ቦታ የብሎምን ኣብ ኣዲስ ኣበባ ተሓፂሮም ክነብሩ እዮም ሓንቲ ክገብርዋ ዝኽእሉ ዓጢቆም ምስቲ ናይ ምክልኻል ናይ ኢትዮጵያ ዝበሃል ኣብኡ ዓጢቆም ምስኦም ክቃለሱ ይኽእሉ እዮም ፀገም ዝበሃል የብሉን።
حراي بار تخاتلتي نبات ميديا اسكي نابزا ناي حيلتات مكلقال إيرترا زنبرت مزنقع ناي في عراق وصدكم مسود صوح حفاش غزبنا تغد
ميديا نلومي زبلنايو مدبات نزي استخاتتلكمو يمثل نيرو اب قصالي بخال فلي زبل مدبات كساب نراقب اب زلزلهما سلامن تعنا نعهم يهون نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا